اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، جیویں کہ تہاکوں معلوم ہے کہ عید قربان دی آمد آمد ہے، اور ہر او مسلمان جیکوں اللہ رب العالمین نے توفیق ݙتی ہے، او قربانی دے جانور خرید کریندا پئے یا اوں قربانی دی نیت کر گھدی ہے جانور گھنݨ واسطے۔ تے اس توں پہلے ساݙے علاقے دے جتنا وی لوگ ہن، دوست ہن، بھرا ہن، کیونکہ اساں دیہات دے راہوݨ والے لوگ ہیں، اساں مسائل دے، چھوٹے چھوٹے مسائل دے اتے خاص طور تے توجہ ݙیندے ہیں، اور اساں بڑے پریشان تھی کھڑدے ہیں کہ کیرھا جانور اساکوں قربانی واسطے خرید کرݨے اور کیرھا جانور خرید نہیں کرݨا۔ میں ادنیٰ جیہاں طالب علم، میں کہ چلو ہک چھوٹی جئی ویڈیو بݨائی ونڄے کہ قربانی دے مسائل دے اتے، تاکہ جتنا وی دوست فرینڈ ساݙے ایں ساݙے اپݨا چینل تے آندن، تاکہ انہیں واسطے اے جیڑھی پریشانی ہے او دور تھی ونڄے۔ سب توں پہلے قربانی واسطے چار جانور جائز ہن: اٹھ، ڳئوں، ٻکری اور بھیݙ۔ انہیں چار جانوریں دی قربانی جائز ہے، اور انہیں دی سب توں پہلے عمر دا تقاضا اے ہے کہ عمر کوں ݙٹھا ونڄے۔ اٹھ دی عمر 5 سال ہووݨا قربانی واسطے لازم ہے۔ اگر اٹھ 5 سال کولوں چھوٹا ہے تے اوندی قربانی جائز کائنی۔ اور ڳئوں جیڑھی اساں قربان کریندے ہیں، ڳئوں دی عمر 2 سال ہووݨا لازم ہے۔ اچھا، اساں ہک چیز ݙیہدے ہیں، اساں جیڑھے دیہات دے رہوݨ والے لوگ ہیں، اساں ݙندیں تے خاص طور تے توجہ ݙیندے ہیں کہ اے ݙندی ہے تے قربانی کریسوں، نہ تاں نہ کریسوں۔ میݙا دوست، ݙندا ہووݨا شریعت اچ کائنی، 2 سال دا ہووݨا شریعت اچ ہے۔ ہک توں اساں ڳالھ کریندے ہیں کہ 2 سال دے جیڑھے جانور تھیندے، اوندے ݙند ڈھائے ویندن۔ ات خاطر اساں ݙندا ہووݨا ݙیہدے ہیں۔ 2 سال دا ہووݨا لازم ہے قربانی واسطے ڳئوں دا۔ اچھا، ٻکری ہے یا بھیݙ ہے، ایندا کیا ہے؟ ایندا عمر کتنا ہووݨی چاہیدی ہے قربانی واسطے؟ 1 سال دا پورا ہووݨا لازم ہے۔ اگر دمبا ہے، بھیݙ دا پھل دمبا ہے، مثال دے طور تے اوکوں دور کولوں ݙیکھوں، او موٹا تازہ لڳدے، لیکن اوندی عمر 6 مہینے ہے، اوندی قربانی جائز ہے۔ ٻکری یا ٻکرے دی 1 سال دی عمر ہووݨا لازم ہے۔ بھیݙ دے بھݙورے دی، جیکوں دمبا آکھیا ویندے، اوندی عمر اگر 6 مہینے دی وی ہے، او دور کولوں موٹا تازہ یعنی 1 سال دا لڳدے، اوندی قربانی جائز ہے۔ سب توں پہلے جیڑھا اساں تساں قربانی گھنݨ واسطے ویندے ہیں، ساکوں کیڑھیاں چیزاں دا خاص طور دے اتے خیال رکھݨا چاہیدا ہے؟ جݙاں اساں قربانی گھندے پئے ہیں، سب توں پہلے اساں اے ݙیکھوں کہ جانور دی پچھ کولوں چلو شروع کریندے پئے ہیں، جیکوں دم آہدن سرائیکی دے اندر، عام سرائیکی جو کوں پچھ آکھیا ویندے جانور دی۔ اگر جانور دی پچھ ادھی ہے یا ادھی کولوں وی تھوڑی ہے، اوندی قربانی جائز کائنی، او ساکوں نہیں خریدݨا چاہیدا، کیونکہ اے ہک عیب ہے۔ عیب دار جانور دی قربانی جائز کائنی۔ اگر پچھ ادھ کولوں تھوڑی کٹی پئی ہے یا تھوڑی جی کائنی پچھ، اوندی قربانی جائز ہے، ایندے وچ پریشانی دا کوئی عالم نہیں ہووݨا چاہیدا۔ اس توں بعد آ ویندے ہیں کنیں دو، جانور دے کن ݙیکھݨے چاہیدے ہن کہ اگر جانور دا کن ادھ کولوں زیادہ کٹیا ہویا ہے یا ادھ کٹیا ہویا ہے تو اوندی قربانی جائز کائنی۔ اگر ادھ کولوں تھوڑا کٹیا ہویا ہے، اوندی قربانی اساں کر سکدے ہیں۔ اڄ کل ہک خاص طور دے اتے ہک مسئلہ ہے، لوگ فون کر کے پچھدن، قاری صاحب، اساں ٻکرا ونڄ گھندے ہیں قربانی دے اندر، اتھاں ہک سٹیپ لڳی کھڑ رہندی ہے، اے بے نظیر دے ٻکرے آئے ودن نا، اے ݙتے نے، تو انہاں دی نشانی لاوݨ واسطے اتھاں سٹیپ لیندے۔ کیا اوں سٹیپ دا ہک چھوٹا جیہاں، تھوڑا جیہاں سوراخ ہوندے، کیا اوندی قربانی جائز ہے؟ ہاں، او ہک تھوڑا جیہاں سوراخ ہے، میں خود وی ݙٹھے میں اوکوں، اوندے نال کوئی فرق نہیں پوندا، کیونکہ اگر ادھ کولوں تھوڑی وی کٹی ہوئی ہے اپݨا اوندا کن، اوندی قربانی جائز ہے، ایندے وچ پریشانی دا کوئی عالم کائنی۔ نک ایویں کٹیا ہویا ادھ کولوں زیادہ، اوندی قربانی وی ناجائز ہے۔ اچھا، اے جانور دے سنڳ ہن جیڑھے، اے کائنی۔ اگر سرے کولوں قربانی دے جانور خرید کیتے سے، اوندے پہلے کولوں وی سنڳ کائنی، اوندی قربانی جائز ہے۔ اگر بعض اوقات ݙنگر ہے یا جانور ہے یا ٻکرا ہے، اس ٹکر مریندن، اوندا سنڳ ترٹا ویندے۔ اگر اوندا سنڳ تلے کولوں ترٹا ڳئے تاں اوندی ٹکر اوندا دماغ تے ونڄ کے لڳدی ہے۔ سنڳ دا تعلق دماغ نال ہے ڈائریکٹ، اوندی قربانی جائز کائنی۔ اگر ادھ یا ادھ کولوں تھوڑا جیہاں گھٹ بھنا ہویا ہے سنڳ، تاں اوندی قربانی جائز ہے، ایندے وچ پریشانی نہیں ہووݨی چاہیدی۔ اچھا، قربانی کرݨی کہیں کہیں وے؟ کیندے واسطے وے قربانی؟ قربانی ہر او شخص کر سڳدے جیڑھا سب توں پہلے مسلمان ہووے، اس توں بعد او بالغ ہووے، تریجھے نمبر تے او مقیمی ہووے، یعنی کہ جتھاں رہندا پئے او اوندی رہائش اپݨی ہووے، ذاتی طور تے جدھر اوندا گھر ہے، رہائش ہے، اوندا علاقہ ہے، اتھائیں ہووے۔ مسافر واسطے قربانی اگر لازم کائنی، اگر او کریسی تو اوکوں اوندا ثواب مل ویسی، مستحب عمل ہے۔ اگر او نہ کریسی تو اوکوں اوندے واسطے واجب کائنی، لازم کائنی، اگر او قربانی مسافر نہیں کیتی تاں۔ تے دوستو، اے تھوڑی جی ویڈیو آئی، میں کہ بݨاواں چا۔ اچھا، اڳوں ہک ٻیا مسئلہ میݙے ذہن وچ آ ڳئے کہ دوست آہدن کہ میں کریندا پیاں، میں اپݨی قربانی ہک سال کیتی، میں ݙوجھے سال اپݨے پتر دی ناں دی کرینداں، تریجھے سال میں اپݨے ابے دی ناں دی کرینداں، چوتھے سال میں اپݨی ذال دی ناں دی قربانی کرینداں، میں اپݨی ہݨ نمہی کریندا۔ میݙا دوست، جݙاں جیرھے جیرھے فرد واسطے اے چیز ہے، جیڑھا 60,000 اڄ دے رقم جیڑھی بݨدی ہے، 52.5 تولے چاندی دی کم و پیش رقم اڄ جیڑھی چلدی کھڑی ہے، 60، 70 ہزار بݨدی ہے۔ اگر 60، 70 ہزار روپے دی ملکیت ہے، تیݙی گھر والی دے کولوں اپݨے او مالک ہے، اوندے کولوں سونا ہے، زیورات ہے یا کہیں رقبے دی او مالک ہے، تے پچھے او اپݨی کرے، تے تیݙے کولوں اے چیز ہے، تیں اپݨی کرݨی ہے قربانی، او اپݨی کریسی، توں اپݨی کریسیں۔ پتر ہے، بیٹا ہے، اگر او بالغ ہے، اوندے کولوں اپݨی انکم ہے، اوندی آمد ہے اپݨی، تے او اپݨی کریسی۔ ایں نہیں کہ تیں ہک سال اوندی کیتی ہے، ٻئے سال ٻئے دی کیتی ہے، ٻئے سال ٻئے دی کیتی ہے، نہ، تیکوں تیݙا اوندا ثواب نہ ملسی، جیندی کریندا پئیں اوکوں اوندا ثواب ضرور ملسی۔ اچھا، بعض اوقات اساں اے کریندے ہیں کہ ساݙا ابا، بھرا، ݙاݙا دنیا توں ٹر ویندے، اساں آہدے ہیں سئیں ہک سال اساں اپݨی کیتی ہے، ہک سال اساں اوندے ناں دی قربانی کریندے پئے ہیں۔ یار، جیڑھا زندہ ہے، سب کولوں پہلے اوندے واسطے اے واجب ہے قربانی کرݨا۔ پہلے اپݨی قربانی کر، اوندے بعد ابے دی، ݙاݙے دی قربانی بعد اچ کر، اپݨی قربانی دے بعد اوندی قربانی توں کر سڳدیں۔ تیݙی قربانی پہلے لازم ہووے۔ اللہ رب العالمین دی ذات کولوں دعا ہے کہ اللہ رب العالمین اساں سارے مسلمانیں کوں صحیح معنی دین کوں سمجھݨ دی توفیق عطا فرماوے۔ اے چھوٹی جی ویڈیو ہے، اگر کہیں دوست نے کوئی مسئلہ پچھݨا ہووے تاں کمنٹ دے اندر او اپݨے مسئلے دا اظہار کریسی، میں ضرور او مسئلہ اوندا ݙیکھساں، اوندے بعد انشاءاللہ تبارک و تعالیٰ اوکوں میں مسئلہ ضرور ݙسیساں۔ وآخر دعوانا الحمدللہ۔